شروجاوای کردستان به خلاک کینوش برنامه روشباش کردستان امر پیش بری ونه دبی خلاک خود امباله دکشینن لسر سه مجارن گرنگ لیکمین مجارا کو به گمان هر دو مجار دن به وگریدای او کمپریا نافنتوی یا لسر ریبر عبدالله و جلان لکلک اویجی پیمانا لسر شنگاله کوبری آنها به 4 سالان دو سال 2020 بیکات لکلک اویجی د آلی داگرکرنا سریکانی و گریسپی سه مجارن گرنگ دنوا روجوا مده جگرتنه دنوا خلک خوشی بگمان خال بخال مجار به مجار به میوان خوره بوره گفتگو دکن شخوا میوان می دویمین اسماعیل دلف هفسروک مالا ازدیان یا کانتونا جزیره دمات خوش به باش سرچاو تو چاوای روشتا چیه؟ باش گلک سپاس گلکی سپاس دکن و میوان می دویمین جی سلیمان عیسی احمد اندام انسیاتیفا سوری یا آزادی ریبر اوجلان دمات جی خوش به روش باش جوا و حمو تماشوان و گهدری قناة استير گلک سپاس وکی دست پیک جمع دست پی بکن ماموستا معانی سر زمان بخوا امجی نزیکاتنا نه جوت مه روجا کو وکی حرکز جی بناف دکه او بخوا روجا قرکرنا گلی کرده سی بویرین سرکه دوی روجا هانه ده چه بونه سی بویرین بگمان به هفدو و گریدای خال بخال تی و گریدان و هر جی مخابن بردوامی جبوناوی هیا وکی دست پیک بخوازه تشتکیش بو وی روجه ویجه کرم بک راستی روجا نه جوتمه روجا درکتنا ریبر اوجلان ج روجهلاتا ناوین و سوری براستی پیناسیاوی روجا قرکرنه راستی که خواه دیاری دیکی جبر دوی روجا هادا امزانن قومپلوکا جیهانی برفره سر ایرادا ملت کرد شخص سروکاتی دهاتا کرن دوی روژه هاده ام دمیزینن جیهان به تمامتی کسایت یعنی جیهان تیک برنا کسایت دخوازن جیهان ده شخصیه خوی مروفای دور کوی هیزا خوکرنه یک و خواستن شرکی برفره دروجهلاتا ناوین دلدار خن یا کسایتا سروکاتی جروجهلاتا ناوین درکوی سروکاتی جی جبو روجهلاتا ناوین دوری شرکی بکه دوری قرکرن و پفچونه بکه بریار خواه دستین درکوی هنگی سروکاتی دبیجه دره پیشیاما بون دوی روژه هاده یا اما امبری خو بدنا چیای کردستانی شرکی مزن دست بی بکه شرکی گو کرد صد سالاجی خلاص نبن چیکاوی ناکه یعنی بدن یا اما دوی امبری خو بدنا اوروپا و الگور خواسته که جو اوروپا جهاتی نو ام در کمنوی ده برنگه کی آشتیانه پروژه خو جهان را پیشکش بکن خیاره دویمین سروکاتی دا پیشیا خو گو بری خو بده اوروپا وکه امزانین جی دوی روژه هاده وقتی سروکاتی جروجهلاتا ناوین دردکوی او هزین دستلات دار او هزین دخوازن ایرادا جواکا و ملتا داگر بکن هموکا هزا خوکره یک هم بری سروکاتیه هم دمیزینن نبس دری اوروپا هات نگرتن آزمانی اوروپا جی هاتا گرتن بر سروکاتی هنگی یک راست روب قومپلوکا ناو نتوی را ناو دولتی را دمینی جبر وقتی هم دبیجن قومپلو دو قومپلو دا همو زاگون تینا سکناندن همو پیوان تینا سکناندن نه مافی مروفاد مینه نه زاگون دولتاد مینه نه تشتی گوفا دولتا اری کریایان ملتی و ایرادات ملتی و همو تی پی کرن جوه که جی اف قومپلو هانا که یک کاری و پیناسی که قومپلوک همبری ملت کرد به همو پیوانا و یا دیجی همبری مروفاتیا دموقرات و آزادی خوازه جی جبر به پیشکتنا قومپلورا انجامي وي يعني قالك انجامي نباش جبو جهان رجي دركتن
وقتی ام دبیجن قومپلو دولتك وكا روسيا مجلس دوما جدصد ونوتو نه انداما دصد ونوتو هشت انداما اريكر معنا سروكاتي لروسيا دنگكي تاني دي چي بيواني مروفاني دا دنگك تاني همبري دصد و حشتي و نه دنگا حشتي و حشت دنگاوي بسركبي حشتي و نوتو نه نوتو حشت دنگاوي بسركبي نينا جويكي جي بيناسيا قومبلو خود دي بيش اوروبا يعني امازن يونان دجمنه ديروكي اي تركا ايغو تركا عجيب انين سريوا دي ديروكي تافيدا ام دمازن يونان دريخا ازمان اخا حمود شتي خل بيشيا سروكاتي اگر و او بون ايغو سروكاتي هين روجلاتا نافين دغوتن ورن گلما يونان جوار فكريا كاري خوا خباطا خوا حمود تشتي خوا بكن يا دي ايطاليا هولندا لاهاي باشا قونا قومبلو بي وهجر او ببختية الباكيكي وسروكاتية تكرن باكيكي بارتيكا ترورا يولو لاهاي چما سروكاتي محكمة نكر جبر تشتيوا همبري سروكاتي راستي تنا تجديتا وينينا وي بختي ورشيا واوري كشف كرن اوي ورنا دارزاندن دوي محكمة دا فجويكي جي تدميزيني قومبلو ناسنامه خوا تمامتيت كد اوروبا دا جبر حمو زاغون حمو بيفان حمو مسألة ديمقراطي انساني حقوقي حمو هاتنا بن بيكرن بله امورن جموجي ما مستازويش تبي برسم نها ما مستاج بنا مجرى كومبلويه دنوا حقوق استنرخاندن بجمان ام كم زياده بيجن حق هات داين لي بجمان هين برفرهتر دريا برنامج اخوا ام و بردوام دكن دمله بيمانا شنغالي دا وبجمان داگر کرنا سرکانی و گریس پیجی جبر کو ام دکار بیجم او پیمانا کورسر شنغالي هات مشاندن همان پیمان بو یانجی همان گاو لسرکانی و گریس پی بك هاتو نها هاتيا داگر کرن دخواستن همان تشتيل وي دراجي بكن وكي جريدان وقوتنا تي دسفيكي اموي قهداري بكن قالك سباس بوا وبخيرتنا ما مستجد كن مرحاضره تشتن باش انين زمان جبو قوبلو راستجي حقيقه ابي شخون هم كاري بيج يعني قومبلو ارسر سري كردا بگشتي درباسي بيستو و 6 سالات جنودو 80 بينابر بردوام دكه حتى غروجا ايرو امتيده شخو اهري زحمت قومبلا اك بيك اني سري كردا دناوان دي وك جواكا ازيدي جنودو 80 حتى نكي بيستا يعني 22 ساله ايغو هري سالين زحمت تبلي جو إرادا ملت تميل همبر وان بلانا سكنية ويجو الهمبري السرسري قال أشتخاص درخستن نها بيمانا نهي جوت مهد بردوام كرنا امكار بيج فرمانيج يعني براستي بلكي وجه بحث كر دما بالا خدن تشتيجو خالي هاتن سي خالي سركه یک جوان او تشتيجو 10015 پشتی رزگار کرنا شنگال حتی 10,020 او تشکیدان هلکی او آبا کرین او کت او خوینه هات رجاندن گدان هلکی گو امی رهبری که هبش درخینن تمام او رهبری حقیقی وی ملتی هی يعني هري كم نرناي ملتي شيف ده خستكي وي كاتشيه ايرو بري الكربو افري ببري ايرو كن خديش قالي دريا وي بيمانا نهجوت مهدي بري ويل كوبون شما هيشتن حتى غوبي خستن ابتش قالي تشيف يعني دوردي يعني مرد برس شما با صالحانه شما لنبو ايرو خدي لدر كتن پشتيگو تمندا پشتيگو بو قرباني نهلي خدي درت كبن فياجي عين النفسار روجيجي نياني نه سال نست فيه پیش پیلانی دشمنن اوی دور به پیش پرده گو تعلیمات ده گو وانچی خواسته پیکته نه جوت مه گریدای به 98 نه جوت مها 20 گریدای 98 حتی گو داگر کریا سری کانیش او ناج عین نفساوی روجه
دبیجن دجمن دبیجن پیام دشینش گله کرده اف روش ما پیکانی و امی وی روشه تمی اشاوی لو بگرینن جبر به یکی نهی جوتمه داگر کریا سری کانی جی او جی نصفه بو او جی پیلان بو لتخوازن بیجن بهتر آگو ایگو ثمن دا وقت جواکا شنگال yani xwedî derketna van rêveberiyê got dibêjin em ê wê birê bibin. Zaten di ragihandina du di elamê pêşiyê de Hewlêr û Bexdad bûn lê ema pêş perdê ne ew. Kesê got ev tifaqçiyê kirî cahizkirî ne ewin ji ber dema tenekî behs bike Hewlêr jî ket xefka wê bi rastî. Hewlêr jî heta ana erdê şingalê jê dibêjin mitinaze aleyhe mada sed û çelî نکاج اتفاقا دور د حکومتا عراق خوش دستی خدای سرویج بر خودکه یعنی وک شنگال هات خاپاندن او هات داگر کرین جبر بی پلانه تعدل هولیر بخوجی هات وک هریبک بسر بخوی و حق وصال دانو سندن دکر حکومتا بغدار نکاشتن انجاما دریا به پمنه دخواستن شنگالید بین سیطره بله مامۆستاز دووبارە بەگەرم جموە ئەزوێشتە بپرسمنەها ئەم بێژن پێنگاوە ئازادیە ژی بێگومان دناوا ڕۆژەوا مەدەیە پێنگاوە ئازادیە گەیشتیە چ ئاستێ لەسەر ئاستێکی چاوا کار و خەبات دیکە تێکۆشینێکی چاوا دیکە ئەم هەنێکی نرخاندنێتە ji bo wê mijara hanê jî nas bikin ta ku bêguman hîn berfirehtir em girêdana vê pêngavê bi komployê bikin û rêya çareserkirina yan jî derxistina rêber ocelan ji nava wan çardîwara. راستی پشتی 25 ساله گۆسەرۆکاتی di ئیمرالی de û derketina komplo em karin bêjin ew kesayetên pêşenga civaka cîhanî biryarek dan yanî demdema azadiya rêber ocelan a fîzîkî ye dihê cotmeha 23 de em zanin 24 navendê cîhanê bi hev re weke simbolîk ji emrê serokatiyê re got hate destpêkirin di asta cîhanê de hemlek ya azadiya fîzîkî a rêber ocelan û çareseriya aştî ji bo piskirêka Kurd re. Em pêşî ev kesayetê vê hemlê rabûne em wan nas bikin ji bo em rastiya hemlê nas bikin û giraniya fikr û felsefa serokatî. Ev kesayetê vê hemlê rabûn îrada gela temsîl dikin ji ber di berlemanîna demokrat de hatine damezrandin miletê wa îradeş xwerdîtine ev kesê ha. Rojnamevanin di asta cîhanê de lêkolînê heqîqetê dikin. Rewşenbîrin, nivîskarin, hin ji wa feylesûfin xwediyê fikr û raman û felsefekê ne. Ev kesayetê ha wextê tevl û vê hemlê dibin û pêşengiyê ji vê hemlê re dikin, manat û cîhan îro bi haceta fikrê serokatî ye. Ji ber ev kesayetê ha nake ekîd baş fikrê serokatî naskirine, baş şexsiya serokatî naskirine heta dîtine pizgirêkê cîhanê nayêne çareserkirin got serokatî neyê azadkirin fîzîkî. Ji vê yekê jî em dimezênin ev hemla hanakê di heftê û çar navenda da hate destpêkir û robro berferehtir dibe. Robro hemû civak tevlû dibin. Yadî jî balkêş ev hemla cîhanê mesela em ê mezên ned beşekî cîhanê de. Cîhanê tevî yanî di vê salê de em karin bêjin ji Ewropa heta Efrîqiya heta Asya, Avustralya, Amerîka, Amerîka Latînî hemûkî çalakî hatine kirin kes însan ketine dewrê de însan çalakiya rabûn. Ya dî jî mesela dîsa jî berhemekî dî ino di bêhtirê va çalakiya de jinê pêşengî kiriye. Yani di vir de em vê hemla hanake em karin binirxên û giraniya wê nake. Ev hemla ha çi qasî berdewam dike wil qasî jî giraniya wê nake isbat dike
وی دما داوی دا وک امزانن بلکی سر اکران تلفزیونات سترک تیوی و تلفزیونات توا درکتن شست و نه انسان خلاطا نوبل حق کرنه بدست خستنه تولوی حمله دبن دبشن جدا ده و قوام دبيجن خلاطا نوبل يعني اف كسايتين خزمتني قلكي برومت جبو جواكي ركرنا جبو انسانيتي ركرنا جبو مروفاتي كرنا حتى قهشتنا اف خلاطها دبشي خدا بدس خصنا وقتی اف کسایتین ها اف شستونه انسانی گو خدمتکاری جواکی و مروواتی برنگکی نازک و پاک کرنا تولوی حمله دبن لویدی تشتی ام دیرک ناز دکن چه قاسی حاجتا جیهانی به فلسفه سروکاتیه بفکر سروکاتیه بشخص سروکاتیه هیا جوه که جی ام دمیزنن اف حمله هانا که رولک مزن لیست ده هر دفری دا انسان تبلو بون ده هر دفری دا هیز هاتنا سفر برکرن ده هر دفری دا يعني انجام نجيب خورا اني بله ما مستزورم جموة زوي بپرسم نهاسي بندن سركة دناوا پیمان ده هبون سي بندن كو وقت آني سر زمان تو ما في وي قلي هان دناوي ده تنبو و يك جوان بندي هاني او كو ارتشكي نو ارتشكي يعني جهازكي هندرين نو ورا او كرن ورا تشكرن ورا بري خستن كرن دناوا جواكا ازديتا و ارتشا بري يعني جهازن هندرين يبري ورن دور خستن اف مجار و حرسي بندن يكو خوست لسر الشنغالي بيك بينن حتى تش أستي خطرية كي برمزن داني و راستي قلي مي ازدي داني راسته شخوي قوري اتفاقيات كرن هرسي بنوت يعني دسبيكي ريبريك هبش ورتا هوليري وبغداي بري بفن تمام او بري برنا اج بوشن قال بري بفي پشتي چه پشتي كسيگو جان كرن ديشيده كسيگو رزگار كرن كسيگو آوا كرن هاتن او دان هيلكي ريبريان هاتي ورگوري سمهر او سيستما بري 10014 دل شنگال لما تيفدگر و بوج مستحيلات حتى گو شنگال ديس خوفا گرينه وي وان سالي كم جيان بكنا ماي جبر تمامي هات گو هرتن يعني جوان تنمان قش قربون قش هاتن فروتن افري بري وچبك شنگال يبر افري بري كاريوي گرك هولير وبختيروني بحث بك چما واب شنگالي ها نعم هر ايشك دي بسري فردين سروان هني كسي خبريت بن هنو آوا کرنن 2015 حتى نكي 25 سال ريبري كي هات آوا کرن شنگالي دي جي انساني شنگالي جزاروكي شنگالي هات آوا کرن جبروان قريب خوب پاراستانا كسي گور سروان منا پاراستن ايشو ازار درباس بون مجبور مان نشارمان ريبريا خود رخينن اگر دنیا گشت لمن وابسكنه او خوب ريبفن عاد دا گوتن اجبو اولکاریا شنگالي يعني اولکاریا گو هات زاروكي شنگالي خو پاراستن يعني در دوره شنگالي پاراستن هندره شنگالي پاراستن گهاشتن حدا كيگو آستكي بحثا قال شنگالي ونداتي كره شنگال نتهني هندره پاراستن زاروكيوي كچكيوي خورتي پاراستن گهاشتمو لزاروكيوي ونداب گره اب كسي گوره وچ گوري سيستم شنگال پاريزي هگلگوري سيستما بريج پاراستن قاشو بريج پاراستن كا شاه سر شنگالي اگر نفساوي نا لشنگالي ده باوري خاطي داني ايرو ام زانن دريا اولكارير و حزمتش بداهلكي پروردكرناش بو يبشي اكاديمي شارداري حمت تشتيگو تشتيگ شنگال بيك بينن اوانا دريا اولكاريه بنابه و تمي بيجن اولكاري وات باريز وانا بدهلكي ابجي هيش قال شنگالي البيتري خطريا بري شارده راست بلكي نا او شخصيه دور دبگن لي اما دياري پیمانه كش بو پیش روجي نش بو وصالتي دي يا سياجي جبو خدمات جبو خدمت وزاريه قد نرش قالي تشيب
تمام شنقال نلوي أصلا كي محتاجي خدمة وزاري شنقال محتاجي زاروكي خوي حتى گو یکی در باست کن گو تیرزگار کرن جمله هزه کردی بهتری خوی یل ریوریا خوسر حتی گو یک تیرزگار کرن پشتی کت پشتی تعبه داره حدود روزانه دارو بدگار در باست نکن اما یا جوان خواست اما یا علیکاری جوان خواست وقت جواکه ازیدی ام خدمت وزاری جوی ریوری هانه نخواست ار ریوریا گو خوفرد کرد همه سیستم دنیای ده چه تشتی چه به رفراندوم تی کردن هل بجارتن تیشن حتی گو ریوری فرد بکه ریوری که حتی سلطوی نجوی منطقی خو فرد که وی گلی بره به از باورم گله شنگالی نه او گله 10,014 جواکا شنگالی پر خو هرتم خورچه کردن تجاری او پیمان دبگو سر طاوله و هاتب ام ذکرن اما پراتیکی شنگالی تجاری پیکنایان بله باور دکم بر خدانی هر جیل هم بری وی پیمانه هانی حتی روجا ایروجی تمشاندن یعنی اف 4 سالن نهندکه کو بریارک جالی ام بیجن حکومت عراقی و پدکیوه و به گمان وقت گول پیش پرده جی یه سرکی کو پاراستنا وی پیمانه هاندکه دولت ترکیه رغمی کو سی جهن به هزا خوجیته ناس کرن لحتى نهاجي برخدان تيكوشين بيجومان بروي هيا ما مستس خازم ويج وببرسم میناک چما شنگال چما هرتم و تم ام بیجن فرمان لسر شنگاله تی گراندن پیمان لهم بری ویتین مشاندن هرتم و تم جه کودنا و روجف و نرخاندن دولت ترک تایبت نوا نرخاندن ویده شنگاله لگور نرین و آنالیزاته چما شنگال راستی 2014 ام شاهده بو یرا شنگالی و کوشبریا ملت شنگالی بون وقتی منو وک ریوبریا خسر هنگی کامپا نوروز و ما پیشوازی ملت خو کر خدمت کر یعنی هر کسایت کی دهات بهنا دیروکا کردستانی جدهات وقتی شنگال و اولا یزدی تی هدف گرتن دخوازن شخصیه کردی مای دیروکا کردی مای حافظه کردی مای ویتنک اف راستی که جی ایگو ایریشا سرشنگالی تمی نود بی تمی فرمان دبی تمی شیک دبی دخوازن وی حافظه کردایتی بچکن زوا بکن بلاو بکن یا دی مثلا امازن اف اتفاقات هالی ما مستا اسماعیل آلین جیدان خویانی کرن براستی امازنن دخوازن شنگال نه آزاد بجی چی جواکا نکار بی خو بپارێزێ هێزاوی پاراستنی نەبێ ئەو جڤاک ئازاد نابێ فەژڤەیەکێژی ئەو کەسایەتێن شنگال ئازادکردن کارن شنگال بپارێزنجی زاروێ شنگالێ گەچێ شنگالێ خۆرتێ شنگالێ کارن کاری بوون داعش تێک ببن کاری بوون خۆ ئازاد بکن وێ کارە بن خۆ بپارێزنجی چما بریار هەولێر بەغدا بێ وی چمانە شنگال بێ وی چمانە خانەسۆر بێ وی چمانە ینی ئیرادا مڵەتێ شنگالێ بێ وی چما دێ ئیرادەی دی ئەف بخۆژی داگیرکردنەکە فکریە دخوازن مڵەتێ شنگالێ بدنە دیارکردن بێ ئیرادەیە نکارێ خۆ بێژ بەر و vê divê hewlêr û bexda levrûnê na ê bixwaze tişkî ji bo şingalê nîqaşkê berwerê şingalê bixwe berwerê çi bajar çi gund çi bajarokê şingalê rûnê miletê şingalê re birêvebiriya wê xwece re nîqaş bike wê ji bo parastina wê re ji bo ewlekariya wê re berbiye peşe re ber çî bike ji ber tecrüba wa heye zanistîke wa heye îrada miletê şingalê duwirde tê rêzgirtin fe ji vêkê jî yek karê wê nake komplo vegirêdî çawa komplo dixwazin Kurda bê îrade bikin ji ber wilo jî îrada Kurda fikrê Kurda serokatiya Kurda komplo kemberî hate çêkirin hate ravandin kirine dorpêşekê de kirine zindanekê de îro dixwazin wê di pratîk de çingalê de pêk bên fe ji vêkê jî êrîşa ser şingalê êrîşa ser nasnama Kurdayetiye
بله نها حرتمو تم دبیجن قومپلو وشخواه قويس الصال نواجي تشيبونا بيقومان صال بالصال و بویرکه دوی روزهان یان جیب نزیکاتنا وی روزهان تشيبه یک جیش خو پیمانا شنگالی بو مامسته است خوازم وکی گریدانا و پیمانا هانه به بردوام کرنا کمپلو جیش تناس بکم و هر جیش خو نوان خاندنی خو دبریان هاجی تانی سرزمان تا گوت ریبرتیب خوشی هر بحثا شنگالی دکه یا جه کو گرک وره پاراستن جه کو کرک آفراندن لی وره او کرن پرورده لی وره زیده کرن او هر شنگاله او گریدان است خوازم شتناس بکم راستي نماجو شنغال تمثيلا شخصية كردي رسندكي وقت ام ناسنامه خوي رسن نپاريزن ام نكارن بيجن هبونا كرديتي جي ويوري ناس كرن ايرو جو ناسنامه چو تشتك ناميني فجويكي جي سروكاتي تمني سر پاراستنا شنغالي و يزدخان تأكيد دكي جبر ايرو بلكي امزانن د ديرو كي دا د مسئله دا گر کرنا اولا اسلامي را دوا مسئله ولو دا گلک کرد جوانا كي ام جيدنا دا مثلا اولا مخاطا گهرتن ام بونا مسلمان ايدي بونزا چه هر يكي هدف جي گهرتنا ناسناما كرداي ايرو ام دميزين ايريشا كومن چتا سر شنگالی يعني چند پیخواستن سلاحکی ولو چیکوری سر ملتکی به سلاح به هیز ذاتن وی داگر بکی ذاتن وی ارادا وی تیک ببی فجوه که جی گرک شنگال هیزا کردایتیه بی بريارا كردات شنغالي دوري استاندن نه بريارا شنغالي الهوري اللي وبختي وري استاندن وحتى نلت دوريدي دويل شنغالي جبر ما جو شخصية رسن كردي شنغالية بلي امورن جماعة استاذ بيبي برسمنها چتين داعش تشتكو كرن للشنغالي وبشتي ويجي جرافاندن وحتى رجائي روجي قال لك هن جنهنا نوا دستيوان دنا هن زاروجي هنا نهاتنا رزقار كرن دایک زاروکی وانجی و هر وکیدن مروف دکاره بیجه کتشتی داعش نکاری بود و چاقاهانی دلشه گاله بکه وکی حکومت دا باشوری کردستانی هری تایبت خطا سرکه ده بو هفکار کوی تشتی هانه لشنگاله ببه مناک چما حکومتکی کو تمثیل کرده دکه به که هانه لشنگاله دکه راست شخو تشتی گوت شنگاله ده چه بو همه دنیا سر نقاش کرد جنوسايدك براستی تخوزم بيجم جبر چما حتى انا پر دولت اعتراف بيناكن جبر دما قوت تشكي اعترافك تمجبوري اجا سببا وي بيج تسبب بقر چما اب تشيبو جبر بي هاوي حتى انا تشتن بشارتي ناخوزن بحثا شنغالي وجنوسايد بيبي شو همه تشتي قوت دنيا تشينا بود شنغال تشيبو بود تجربه ما مستجاني زمان يعني چما شنغال چلي بون وزارت لي تنبون حكومت لي تنبون همتش لي تنبون يعني بري قدا شنغالي هدفكي سياسي بو هدفكي گوهرتنن ايديولوجي بو جبو دورده بيك بينن خود تشتيگو پشتي 2014 ده پشتي راگهانا بريا خوسر آشنگال دیساج نهات قیمه هر کسی گو ای هری نزیک ایگو گرکی خودی لی در کتبونا اگر خودی لی در کتبونا مره پی پرسی بکش کسی گو اب پیماندانین خودی لی در کتارا نحوجی پیمانا ایرو محتاج ند بهون ایروخ بکن هون تام ری ببر بوناج 2014 حتی روژا ایرو احتیاج ند کر هون ببرن ری ببریا شنگال بکن دشتیگو ده تشنهش حتى قوش وانا راستيجي ام بيجن واقعك ام بيجن زو هات رزقار كرنا واجي تشتيق تجبر درفت امكاني جوان بابو مجال بابو حمت جوان امكاني هاد داني حتى قوش قال اباده بكن هذا رخصتن ديساجي دخوست الورجي بمين يجي ديسيجي بهذا زاروكش قالي بهذا ميرخاصه بهذا كردي گو غیرتا به حملان بهذا وانا هات رزقار كرن اویاجی دیروک شاتیه ده نه ام کرد و نه ام هزی شاتیه دن
آدنه تشتيگو بيك نهات هدف أرمانجيگو جيلي نه ديسي سر فكر چاند عرف عاداتي ازداتي كرديتي پاراستن الور نهات قيماتي سجي حمي كسيگو دیت شنگال بهتر کسی ما بهتر چی بو پیشکتن تی چی بو گوهرتن چی بو زانست تی چی بو دور د دیسا جی خواستن درېګ دده اوای کی دده حتا گو دیسا جی حلاندنه کې شنگال بکن هات خواستن گو و هپیمانی چی بکن اگ نه جوت مه تشته گو در باس بوش نک حاصر هزن داعش گو تکنانی جی خواستن ریا به پیمانی هنکی جبر شنگال و تمی فرمان سر شنگال قط نابن جبر چه ام تم دیجن هگر قدرا کردا تمی قیر کرن شنگال دجار جبر اولو زمان د پاریس یعنی باری وی گران هنه کی تمی د قربانی جبر وی که شنگال به هدف بگرتن تمی جبر چه ام کت سالا ششاده اتفاق شب ام کت سالا دهاده حتی او کسانا کسیل و نپرس ای بون سبب ام نابیجن دبگو هزا داعش خورد به هزا داعش زده یوان کسی گوت پاراست قاشو حکومت بو لی اما نقطه خوین کسی بدل نداش بو وجواکی سلاحک نها تقاندن باوریا وجواتی نما به هزی تجاری تی بدها پیمان چه ببن وک این هجوت مهجی لی اما تجاری و ناگره وک بری بله هم استزوارم جمعه از ویش تبترسم پنگاوا آزادیه زختکی چاوا لهزین همیل هندر و یر در بکر راستی اف پنگاوا آزادی ده جوت مهدا دست پیکری کاری بیجی وجدان انسانی حرکاند همبری هزیا داگر کرد مگوجی زخمیاوی و تبلو کرنا ملت ما و ملت روجهلاتا ناوین و ای جیهانی تایبت جن جوان و زختکی باش لوا هزین هاناکی کر جوه که جی ام دمیزینن برسفن درکتن جهن جدا يعني برسفن جي سي بي تي يعني مثلا مجلس اوروبي يا حتى جنتوي يقبوي يعني مثلا صالة جديدة دولة ترك جبو روشا سروكاتي وري زلال كرن امام كارم بيجن افصالها هناك صالة كديش قركرني ردان اري بلكي برينها سي بي تي شو اوروبا شو امرالي بس رابور در ندخستن مجلس اوروبی ذاتا امرالی جبیر کربو و قانون اوی و زاکون اوی ذاتا اوروپا جی بشکش قومپلو بو نتوی یک بوی روشا سروکاتی و کردستان تف جبیر کربو قرکرنه تینا سری کردا و مجزره تینا کرن یعنی بردوام کرنا امکارن بیجن لوزانه هم بری کردا فجوه که جی دوی سالا هادا دوی زخماها بزخما چالاکیه بزخما دوستین کردا بزخما کار دیپلماسی جواکی خو پیشاندان وانا که او رنگی وی دختک کرن یعنی تشتی دوی سالا هادا دوا چالاکیه دا ای بالا انسانا دکشنه و یا جهان جی دکشنه سرخوا اف چالاکی همو لگور فکر سروکاتی مشین برنگکی دموکراتیک تدمزینه دولات چقا پیشکتی دبی و چقا سیملتکی دموکراتی خواست بیان سیستمک دموکرات دوی ولاتی دهبی گو چالاکی گدبی الاشکاندنک خراکرنک تشتک چه بگرتنک اما افصالک دا استا جهان تاوی دها اما زینن چالاکی جبو ریبرتی را تکرن همو برنگکی دموکراتیک برنگکی آشتیانه یعنی لویده ناسنامه سروکاتیه ناسنامه فکر و رامان سروکاتیه دوا چالاکیه دا خدا پیش هر کسی اف راستیا هناکی چی کرد جوه که جی ام دمیزینن اف جهن ناو نتوی اف جهن خودیه بریاری برسفن درکتن او برسف جی برسفن شرمو کن نلگور هزیا هاتی دان جوه جی دوی ام بردوام بکن هم نگهانا هدف و آرمان جی خو ام نل هیویا برسوه که بسن ام الهیویا
شکاندنا دورپێچا سەر سەرۆکاتیە ئازادیا فیزیکی ئا سەرۆکاتیە ji ber سلۆگانە حملێژی ئازادیا فیزیکی ئارێ بەرئاپۆ و چارەسەریە پزگرێکە کورد برەنگێکی ئاشتیانە ینی یەکرێز جارایەکە مینەژی دیدیرۆکە کوردستانێدا یەکرێزی تێکردن ji هەدەف و ئارمەنجرە گرێدانا ئازادیە کوردستانی برەنگێکی ئاشتیانە چارەسەرکردنا پزگرێکە کورد بە ئازادیە فیزیکی ئارێ بەرئاپۆ ئەv jî çi didê têgihiştina cihên got bi vê hemlê rabûne rastiya wê çawa ji nasnama wê ji însaniyetê re çareser bikin. بله لمیناکە بێژن پشتی vê pengavê niha li gorî ku em dibînin dişopînin wekî Konseya Ewropayî û hin saziyên din em bêjin ew sîstema îşkence û qerkirinê ya li Îmraliyê xistin nava rojeva xwe de. Ev bixwe mirov dikare em gihîştin armanca xwe ya gereke hîn bêtir ne tenê xistina nava rojevê de çareseriyekê jî bêguman ji bo wê deyne. Ne me got bersivê wa şermo ev têrê nakê em ne ji bo Tenê bersivdayînê mamosteyan karkirin jî ji bona vê sîstema ku niha li Îmraliyê tê meşandin ti kar ji bo yê nehatiye kirin. Karê got em nas bikin parez we gotî parêzgerê serokatiyê malbata wî herin wî ziyaret bikin rewşa wî tenduristî ji me re werê diyar kirin bi demekê berî demekê azadiya fîzîkî arê bertî werê kirin hingî em zanin bi rola xwe hiqûqî a însanî ev navendê halîstin hingî jî em karin bêjin xwe hinek ji zembê û sûcê komplo xwejê dişon got ev neyê kirin komplo berdewama hedefa hemlê ne in welahî Meclisê Ewropî derkevê gotinkê ji me re bêje ya CPT gotinkê bêje ya mihletek werê dan na ev helwest jî erê dibin zextekê de dibin rêxistinekê dibin karekî hevbeş de di nav netewê cîhanê tevî de di nav kesayetên cîhanî tevî de ev bersiv hatine ev bersiv jî cihê şermezê ne em negilkî hedef û armancê me nepçûşkin em ne diyalogeke arzan digerin em pratîkeke rast digerin azadiya serokatiya xwe digerin ne in welahî em bixine rojava xwe de yan em êd rojava te dem çi fêde kir jî ez encam dixwazim Niha li gor şopandina te ew rojev li gor nerîn û şopandin û analîza te wê di pêşerojê de encamekî pratîk li ser wê erdê bide an na me vegirêdaye em çiqa asta tekoşîna xwe bilind bikin em asta tekoşîna xwe bilind nekin wê bêjin xwe qanec bûn vê bersivama yan vê tiştê me fe em gereke tiştê ji me tê xwestin ji niha pê de em asta tekoşînê mestir bikin em bi hedef û armancê xwe re xwe bikine yek wextê em dibêjin bê serok jiyan nabe em rastî bikine pratîka xwe de karê xwe berferehtir bikin em rengê çalakiya çîk bikin em heta em rojiyê heta rojiyê mirinê jî em biryara wê bidin ji ber wextê dibêjin bê serokatî yan bê serok jiyan nabe ne meqûle ez tişkî ser serokatiya xwe nizanibim û ez jiyaneke biyolojî bijîm ev jiyana biyolojî rastî gereke em red bikin em kar xebatê ji bo serokatiya xwe re her tiştî hêza xwe seferber bikin ji ber em di wê heqîqetê de ne ti pizgirêk ti çareserî nîne got serokatî azad nebe fe ji vê yekê jî xistina va tiştê hanakê di pratîkê de girêdayî me ye bêhtir ji Ewropa divê em zexta xwe zêde kin divê em çawa me kiriye rojeveke jiyana xwe em bixine rojeveke jiyana wa jî em nehêlin rehet razin serokatiya me di Îmralî de em bigumanin ser jiyana wî ser tenduristiya wî ser her tiştî wî ew herin kar û xebatê xwe em qayîl bibin bersivekî yan bi pisozekî bê mana fe ji vê yekê jî gereke em asta tekoşînê bilind bikin
بله مامۆستا زۆرم جموە ئەزوێ بپرسم ئەنها گۆری گەشەدانین کۆل سەروێ عەردێ و سەر ئاستا جیهانی چێ دبە هەروهەر مرۆڤ بالا خودەیە کۆ تورکیەژی دخوازە هەم لە سووری هەم لە عێراقێ هەم ژی لە مسرێ هەروهەر وان گەشەدانی هانێک گۆردر و بەرفرەتر بکە بێگومان ئەف گەشەدانێک کۆ پێکتینە و هەولی دە کۆهیم بەرفرەتر بکە گرێدانەوەی بە کۆمپلۆیژی هەیە تو بەرسبێکی چاوەش بۆنا vê گەشەدانê کۆدیکە و هەروهەر jî wekî em dibêjin ne tenê nava sê dewletê komanî ser ziman niham dibînin li İsraîlê û Falastînê jî heye di navbera Lubnanê çend rojin ew bi xwe jî nava rewşekî pir zehmet de jiyan dikin û heroher. Rastiş xwe ev giş merekarê topikê derbarî komploa çêbû yani em tev dizanin ne ji belkî ket pratîkê ji 1980 lê ema berî wî komplo ser çi çêbû yani tehekî dîrokê vegerîne di nod û siyadê dema guhertinê got di kongra pekekê çêbû ji bo partiya pekekê projê wê di wê çaxdê hat dersanin got komplo ser vê partiyê bibê tune bive di nod û şeşa de dixwest pêk bînin serokatiya Şamê de wan derneket dixwestin vê komplo ser proja serok bînin proja Kurdî bil ehram bêjin eman bêjin serok çê dikir ne ji bo beşekî ji bo hemû Kurdê dinyayê ji bo hemû gelê bên dest bû dixwestin komplokê vî awayî pêk bînin heta got tiştê got çêbû piştî got nav hat lêkirin buharên ereba buharên gela hemû tiştê çêbû jî Divir dijî ew kesê got komplo pêk anî dîs bûr xwedê rol diwet. Yek ji wan hedef û armanca wan û ev tişt di rojhilata navîn çêbû heta got karibûn berdewamiya wê komplo ji bo dewletê xwe bikin ji bo kesê got naxwaze bi wan re ciyan bikin di herêmê de yek ji wana jî hedefa wan ew bû û bi taybet dewleta Tirkî. Yani em tev dizanin Tirkî di hemê van serhildanê çêbûn timî xwe gihandî heta Lîbya heta Yemenê heta her tiştî de lê ema giş kir pirsgirêka naberoka Tirkî tenê nîqaş nekin ya got hundirê Tirkî çê dibe ji bo gelê dwir de pev ciyan dikin mafê wan çandê wan di hundirê dewleta xwedî nîqaşê nakin lê ji derve dikin rast e tiştê got îro jî çê dibe heta got roja îro çê dibe taybet hundirê Libnan İsraîl Falastîn heta bi Îranê girêda jî ew jî giş dikeve wê xizmeta wê komplo ji ber em tev dizanin heger kesayetin hebûna rêl pêşiya wê îro jî bigirtana li hember van tiştê got çêbû kiştî di dinyayê de cara yekemê belkî dinya tev de yani em zedikê di tifaqe ser şexsekî got bikir ew şexsî serok seroka po êgo wê îro cê çareserî be îro jî heger derfet û tewasil hebe di giraviya Emiralê heger çûn û hatin hebe wê serok dîsî nermîne xwe bide pêşniyarî xwe bide pêşniyarî çareseriya ne ji bo pirsgirêka Sûrî tenê a hemû tiştê di rojhilata navîn de got çê dibe ya herî dayîk pêş di cîhanê giştî jî de yani xwedî nerîn bû xwedî tehlîl bû îro de Tirkî dîse jî fayda kir şerê Gaza şerê Libnanê û İsraîl dîse jî fayda ku tê heye ve dîse jî em tev dibîne jî dûr ve diraqibîne jî dûr ve temaşe dike lê ema her carê tesrîhekê didê divê jî gerek wabiye gerek wabiya lê ema ê rojhilata navî haştî asta vê şerpevçûnê jî ê xwedî rol Tirkî ji ber di Îranê de pirsgirêk hebû di Falastînê hebû di Libnanê hebû di Sûrî tune bû gelê Sûrî heger rabû di rêw rêbazekî li hember hikûmeta xwe de nehat qîma wê yê got xwekir dijminê hikûmeta Şamê ne dijminiyo alîkariyê wê bû hewlan divê hikûmeta Şamê biparêze deriya qotkirina erdê Sûriye de yani ayna nefsa wê jî bikare bêj wek şingal serêkaniyê çilê hebû gelo ew hêzê di car sê cara timî hêzê radîkal berê xwe danê çil serêkaniyê hebû çil girêspî hebû çil Efrînê hebû yani bilaks tiştê got serêkaniyê çêbû bû got girêspî de got Efrînê de xwenehkirin hebû pêşketin hebû rêveberiya xweser hatibû elan kirin yani çima neçû Şamê çima neçû ciyê got Siltalê ciyê got desthilatdarî lê berê xwe neda wê
يعني هدف وارماجي تركي حتى استكي جربيكات لإلا دروج آبادي درفت امكاني جرمان حتى قول ذاكر كري شيكر هاول دان تجاري ريفريا خوسر بالا درخينه شنگالي داگر کر بکه دستکی بده غزا وقت خپاندنه کش گلی غزا لی اب کش کت مرکاری چارچوبا برجوادی ترکیه دی اف خستکاوی اولی ابانا. بله. ام بچه لدوسی خوی دیجی تماشا بکنه باشه دوباره به گمان الوفت گره. بینر ما لسر توری مدیا جواکی هن مجار تینه بلاف کرن دریا دوسیا مدیا دیجیتال ام به هفر الوان تماشا بکن. دوی دوسیای دمجارین کد وی هفته دل سر توری مدیا جواکی تینه وشاندن مجور آماده کریه. مجارا کو مجور آماده کریه. مجارا سالوگرا بر خدانا آزادیا مافی جنی. و خودی درکتنا لجنا امینی آکوبو چروسکا شورشا جنی. لسران سری جیهانی. و هشکو سالات 1022 به شورش بوستاندنا مافی جنی و شورشا جنی دا دست پی کرن. لسر وی مجاره دورم ده مردمال پرا خویا تویتره ده وحانی بساندیه جینا جندا بو جن جیان بو چروسکک لروجهلات بناوی ته امسون دخون جن جیان آزادی مجلس آموش هدفت مال پرا خویا تویتره ده وحانی بساندیه امل دیجی رژیم آمیر پرست آ ایرانی ولی دیجی همو پرگالین کو دجمناهیا جنان دکن لکولان و لقادان سرهلدان آخوا بلند بکن لیلا ایلهانجی دمال پر خویا تویتره ده وحانی وساندیه و جنت هنه پاچه رش لیهاتیه پیچان بچرینه و بتکوشین آخوا کفنی لمرووایی هاتیه کرن بچرینه مالپرا تفگرا جن آزاد یاستانبولی ده تویتری خدا وحانی وساندیه ام محسا جنا امین یا کج آلی رژیما مولایا ایرانی وحاتی قتل کرن بریزداری ببیرتینن لدیجی ذهنیاتا سردست آمیر گل هر دره جنان دکه هدف امی تکوشینا خواه بلند بکن جن جیان آزادی لدیجی هشمندیا که هول ده جنان جیان و آزادی قد بکه رشکی شویجی به البست دمال پرا خویا تویتره دل سروی مجاری وحانی بساندیه لیل دلال چاو غزالی پرکره لیفشیرینی آور توش دم بوهاری رودن روژ خداوندی دو کلیل کا روژ هلاتی سولین جی بوان گوتنان دمال پرا خویا تویتره ده وحانی بساندیه جبر کو دولتا اسلامی یا ایرانی لتهرانی فاشیسته لکردستانی جی داگر کره خبات نوروز جی به ویدیویا ام کردستانن لسر تویتری خواه وها پار وکریه ام کردستانن آرتش شروین جی دمال پرا خویا تویتری ده وحانی بساندیه چالاکین بیر آننا جنا امینی دست بکر لسرانسری با گرگ و رجلاتی سوریهی چالاکین بیر آننا جنا امینی و سرهلدانا جنجیان آزادی دست بکر رژیم زوردار آ ایرانی جارک دن دهجه حقان ترکمنجی دمال پرا خویا تویتری ده وحانی وساندیه فلسفه سروکاتی لهر دره جیهانیه ایرو لبرلینی باور جی دمال پرا خویا تویتری ده بوان گوتنان وحانی بساندیه ام بجنا کرد آبر خودیر آزاد سر بلندن مالپرا چاندو کلا پورا کردی د مالپرا خویا فیسبوک ده وحانی بساندیه تایم پوری جنا محسا امینی جروشلات دنگ ودا و بو چروز بورونا هیاج بو همو جنین جیهانی بو جن جیان آزادی
علی سادون جی دمال پراخویا فیسبوک دا وهانی وساندیه جیان کرنا بجن را خوشه لیبل بجنا آزاد را یا کو شردکه یا کو خلسر وی بنگه دا آفرینه جیانا هین زیده تر برومته پیوست رزا ظلام جبو وی جی هبه جبرگو قزنج کرنا وان و جیانی بتنی جنا آزاد را چیده به ریبر آبو احمد ریزگار جی دمال پراخویا فیسبوک دل سروی مجاری وهانی وساندیه ده همو وارن جیانی ده مسوگر کرنا آزادیا جنان مسوگر کرنا آزادیا جواکیه بینەری مەش خۆ دووبارە مژدۆسیا خۆڤەگەریان ئەم ژارە خۆ بە هەورە بەردەوام بکن ئەس دووبارە وەرم جموە مامۆستا دخوازم وێ بپرسم مافێکی هەیە di nava cîhanê de bi navê mafê hêviyê ji bona her kesayetî ne ji bona bêjin kesayetekî ku asta tiştê gokiriye hindik be yan jî hukmê wî di astekî pir hindik de ye ji bona her kesî jin be mêr be biçûk be mezin be ev mafê hane ji bo her kesî rewa ye di nava cîhan û zagonên cîhanî de lê mixabin ev yeka hane ji bona rêbertî pêk nehatiye û heta roja îro jî her tim û tim di aliyê zagon û parêzerên Rojavayê Kurdistanê û li cîhanê bi giştî jî nirxandina vê mijara hanê dike. Ev mijar wekî destpêk li gor nerîn û analîza te çima pêk nehatiye ya duyemîn mirov dikare ji bo wê çi bike ji ber ku qanûnekî li ser asta cîhanî pêk tê. Rastî em ê dîsa vegerin ser pratîka komplo. Wextê me got komplo zagon hemû disekin. Yani tiştê ji komplo ji roja xwe ewil da heta roja îro heta mafê hêvî tiştekî dijî qanûnî ye dijî mirovatî ye. Ewelen îslûbê serokatî hatî revandin. Îslûbekî bê qanûnî ye. Radestkirina wî û ew mehkema şiklî a got dewleta Tirkirî tiştekî dervey qanûn û zagona ye. Ya dî mana wî di hindirwê îmralî de bi sala bi tenê ev jî dijî qanûnê ye. Ez ê dixwazim qanûnekî bêjim ê mafê mirovayan ê mafê girtiye dibêje çênabê zêdey çarde roja însan dibin tecrîdê de binênî. Ama di meyzênên serokatî ev 26 salî wî dibin tecrîdê de. Dibêjin qanûneke Tirkî heye dibêje di wextê xeteriya giştî de gereke ha li gor qanûna wa dibêje gereke malbat û parêzer herin girtiya bibîn. Mesela erdhejek hebe şewatek hebe ev hemû jî di îmralî de bûn û kesek serokatî nedît. Ev meselê em mezênin bêbextî û bêqanûniya meselê cezayê displînî. Xwedekî ev pirsa me ji her kesî re ye. Girtîgehek wek a îmralî dûrî pîvanê dinyayê tevî hicreka di mitro bi 2 mitro çi displîn tê de heye heta însan derbaskî. Ew bixwe ev zêdekirina va meselê cizayê displînê ji bo hedefa wê çi ye mafê hêviyê ê serokatiyê têk bibin. Ya dî li gor pîvana di dinyayê tevî de marûf e hebsa muebet 15-16 salat qedê a li gor dayî serokatiyê jî 20 sala heta 25 sala gereke biqedê. A dî jî însan got zêdey heftê salî bê temenî wî gereke ji nû re rewşa wî werê xweşkirin heger ji zindanê dernekeve jî bikeve malekê de çûn hatin herin textor herine gel rewşa wî werê zelal kirin. Ev hemû nayêne pêkanîn ne bes mafê hêviyê ne bes ev zagona ha hemû zagonê girêdayî serokatiyê têk çûne ji ber emrê serokatiyê emrê got derkeve ye.
ساڵێ گوت زندانی دەمایە گەرەک دەرکەوێ بەلکی ئەمزانین پیش دەما بەلکی کەسایەتی سیاسی زێدە زندادێ دەمانە یەک جوان نیلسۆن ماندێلایە نیلسۆن ماندێلا پشتی 22 ساڵە زندانی دەرکەت ئەرێ 27 ساڵە زندانی بەس 5 ساڵێ داوی نەت زندانی دەبوو مالێکی دەبوو چون و هاتن سەردە هەبوون کەسێ پارتیاوی دچوونەجەم پارێزنامی ئەوە گوتی پارێزەری وی دچوونەجەم مالباتاوی دچووجەم چما دەرحەقی سەرۆکاتیە دەنایەت پێکانی ئەv دەلیلێ ئەv قۆمپۆ هەیە بەردەوام دکێ و ئەنجامێ وێژی بەلکی هەندروێ vê xelekê di cihna de birê İsmaîldana xuyanî kirin mesela şer û pevçûnê di rojhilata navîn de xwe gur dikin ev hemû jî girêdayiye mafê hêviyê neş ser serokatiyê tê qut kirin ji ser miletê tekoşîn ji bo azadî û demokrasiyê tê dikin di şexsê serokatiyê de hêviya însana têk diçê ji vê yekê jî em dimeyzênin قۆمپۆ بەردەوامە ji ber wextê em li mafê hêviyê tenê bipirsin ke in û rewakirineke girtina serokatî heye na serokatî hatiye revandin serokatî nehatiye mehkemekirin ber mehkemeke bêjî nabê ez him dawêl terakim û him ez te mehkeme bikim nabê di tiza gona de ev nabin fe ji vê yekê jî di şexsê serokatiyê de edaleta cîhanî jî têk çûye mafê mirova jî têk çûye mafê girtiya jî têk çûye hemû mafê însanî êgo va dewletên qaşo xwe dibêjin dewletna demokratin ya mafê mirova diparêzin ya çî dikin wek meselê Ewropa yan Amerîka yan ev dewletê hanakê em dimezênin hemû jî ti divî alî de ti rolê nalîzin û ti helwesta xwe nadine xuyanî kirin bilعکس di cih cihna de piştgiriya dewleta tirik dikin fe ji vê yekê jî li gor mafê hêvî li gor emrê serokatiyê li gor salê di zindanê de maye ev hemû jî azadiya fîzîkî a serokatiyê erê dikin ne mafê hêvî tenê têk çûye hemû maf têk çûne Berê mirov dikare bê ji ihtimal yan jî ew vî tiştê hane bêguman wê di pêşerojê de bibe ji ber ku di heqê şexsekî kesayetekî de ev zagon pêk nehatin di pêşerojê dibe ku dewleta Tirk û dewletên wekî wê jî di mafê gelek mirovên wekî din jî devan zagonê hane pêkineynin yani ev bixwe jî xeteriyekê ser pêşeroj û nifşên nû jî tê ekîd e yanî niha mezênin îro neme got te ev mafê hêvî îro em kesê li derve jî hêviya me serokatiye mafê me hêviyê jî di şexsê serokatiye de têkirin çima wê sibe hêzekî desthilatdar çiyekî tekoşîn bike çiyekî ji bo azadiyê re ji bo wekheviyê re ji bo demokratiyetê re ey hêzeka دیکتاتۆر یان دەولەتێکی دیکتاتۆر حکومەکی دیکتاتۆر کاری vî mafê hanakê ser însana qedexekê bêje mînaka wê kesayeta rêber o celana hat şexsî wî de pêk hat çima ji Tirkî re wek dibêjê wê mafek bê û ji Kurda re qederek bê çima ji min re ne mafek bê û ne ji vî kesayetê min girtî re wê qederek bê yanî wek dibêjê rê û rêbazinê xerab di cîhanê de xwe didê pêş فji vê yekê jî wek helwest em mezên di asta cîhanê de jî kesên parêzer helwestek standin bi taybet em mezênin di Bakurê Sûrî de însiyatîfa parêzera hatiye avakirin a parastina rêber ocelan di asta cîhanê de 2500 parêzerî hazir û amadane li ber hemû dadgehên cîhanî ê Tirkî li her deverî mafê serokatiyê biparêzin bê hiqûqiyeta derheqê serokatiyê de dibê werê naskirin heta gerek em nelvir jî bên em dawekê jî hemberî va kesa rakin ji ber
دنیا دبێ جهێ ئینسانیەتی تێدا نامێنێ جهێ خەباتێش بۆ دەموقراتیەتێش بۆ ئاشتیە نامێن هەر کەسێکی خەباتکار دەدەما پێش وێ بگومان بێ سەر ژیانەخوا وێ بگومان بێ سەر مافێخوا وێ هەموو ئالیا دەژبەر ئەم وەکە مەگوتی وەژی دایی خویانی کردن دبێ میناکە کە خراپش دەولەتارە گۆ بخنە پراتیکی هەمبەری ئینسانە. مامۆستا زۆرم جموە ئەز وێشتە بپرسم نەها ئەرکا گوتکەوە سەر خەلکی مەی ئێزدی و خەلکی شنگالێ برەنگێکی گشتی چل شنگالێ ژیان دکن چل چار پەرچەی کوردستانی ژیان دکن و ئەوروپای و هەردەبەرێ گەرەکە ئەو بەخۆتی کوشینێکی چاوە لە هەمبەری سیستەما قەرکردن و ئیشکەنجەیە یا کۆل ئەمرالیە پێک تێگەرەک تێ کوشینێکی چاوە پێک بینن تایبەت کوان بێژن ڕێبەردیژی کەسایەت و مرۆڤێن یەک و هێزاخوا ژیاناخوا پارتیەکی بگشتیژی ji bona şengalê û xelkê êzîdî xestnava li vû tevgerê û her û her cî parastina mafê wan û ol û doza wan dikir. Rastiş xwe me got jî yanî erkê civaka êzî belkî bêtirî ji ber serokatî xwedî civaka êzî bêtir derket ji ber civakekî dîrokundayî bû hinekî dixwestin dîroka wê derxolê yanî di hemê نقاشی خود ده همه هدیدنی خود تمی پاره کیمتی هب اما جواکا ازی تد بیجن ام شانسلین سنه کی گه قاسی بحثا ما بکه نگوری بلکی ونقستی او چارچوفا انو ویا وکیم نتو یعنی تمی دیت انسان کی گرگ مره لی خودی درک بله جواکا مره خودی لی درکه هولدان پر هبون دست پیکی روجا سروکاتی گاوا اولابیت حتی گوت هندر امرالیجی ما مستجد زمان پر جارا بحثا پاراستنا شنگال کری یعنی د فرمانا داوی ده او هزی گو کریدور بکرین خونا خدانجی رخدانی خوشی دان گوتن مب بریارا سروکاتی منکر گره که مفکری بیا هزا گو لورد پاراست آستگی در تخستن حتی گو در خستاجی گره به پاراستانا شنگال رخدانی خوشی دان گوت ما وسیتی پیک نانی ام جواکه کی وسیت کرین جالی ریور آپو جبر وی که گرکی وقت جواتا ازیدی بهتر بیو قربانی و دریبه دایی گرک به ستونکی جبو کردستانی و جبو کسی گو دیروک جبو کردادانی یعنی ابتاب دسانن خلاص کرنا جواکه ازید شنگالی ده اگر نجوان فكري بيا براستي شخص او شخص انسان او بو زمان او بو لبشكي بردا بشكي باراست فكر ايديولوجيا جو سرخ پرورده كرمو دورده هات خويا كرن واحتياجي وجباكي بو فكري دركت ذاتا شنغال جي ويخور سروي فكري جو ام بيجن دبيجن فكري او سروك ابو تمام سروك ابو تحفسيدي فكري كي جو خبيرزگار بكم کی به چمازی فکری نمشین تجواتاشن گالد چد به برابر فکری کی گو ریا مرابر مت دیرو کامه ریا زلال رابر مت که ریا رونهی رابر مت که از خبری خوب بدنی خلاص کم جبر وی کیجی کمپلا انا اساس سروک هاتو بدانی حتی را سر شگالی جبر او فکرات هات جا کرن ذاتن پر هاتهم بار کرن گو پاکه جی خود شگالی دگری پاکه شگار رزگار کر دفاع کر جن خلاص کرن تسليمي جواكا شنغالي دركتي او جي او فكر جي ناي قيموان او فكر جي رابي او فكري جو خب ريبي خب بيش قرانا بي براستي جي تشتي سروكاتي جوات الكريه ديروك شاهديه بده نعم كسي جو خيانات كرجي كسي جو برداجي دبغو دبيجن هر كيجي وقت خود بيجي اما ديروك كي ديروك برسفي بده ديروك تیپی زیرین جدانی و تیپی رشیدانی تیپی رشقیر کریم بو تیپی زیرین خلاص کریم بو اب کمپلا آنا تی چکرین هگر اب کسی گود بیرین دل اشی جوا کرین جواکا شنگالینن گرک دا جوا کمپلا برد yani biz hava gari ser şingali fert bara bahsaj ne şingali ne gibi astimi ve bejim yani gerek bikince evleviyat tişti xuyi serekede her pelle xu bigirin pella jine şingali tanim نقاش كابتشا اواي وشما تشيبو ابتشتا حطانا كسكي بحث نكريه رغمي تهمه سر شخصا تشيبون كسيغو بريار دا هزاش قالي بكشي
كد نقاش جدي قوي حساب بدن از باور او كسانا انا كتن مرتبه آستن ملت بله ام بچه دوستی خوی دیش تماشا بکن باشه به گمان اخفناوی داوی ام به هفره گهداری دکن بینری مش خواه دوستی امی چند حوالی ما جمر آماده کرنه کام بچن لویجی تماشا بکن بینری ما امش دوستی خوابگریان آخفنا داوی میوان خواه ام به هفره گهداری بکن ما مستهم بخوازن هری داوی بانگ یان جینامه یکی بشینه کرم بک راستی ام دخوازن بانگه که جملات خوره بکن اج کسی آشتی خواز و دموقراطی خواز را ام بشینن تیرکرنا ما نینا هدف و آرمان جامره دروی آزادیا فیزیکی آره بر آپو ام گوه خو ندنه تسوزا ام گوه خو ندنه تدل خوش کرنا بگوتنین وکا گوتی خوشیان بالدکشینه ام استا تکوشینا خوا بلند بکن مریا آزادی ناس کریا او ریجی ریا تکوشینیا و سلاح مجی
فکر و ڕامانی ڕێبەر ئەو جەلانە ئەنجەغ ئەم دوی ملیدا دەست بدەست هەر کەس ژن مێر خۆرد کەچ کورد دەرڤەی کورد هەموو کەسێن ئاشتی خواز و دەموقراتی خواز ئەم هەورە تەکۆشین بکن حتان بگەنە ئازادیا فیزیکی ئارێبەر ئاپۆ ji ber ev hedefe hedefê herî pîroz e û ev jî çareseriya ji bo hemû pisigirêkar e derveyê wê ti çareseriya em negere. بله سپاسیادت که جو پشداریته و گلک سپاس جو هر گوتن و هواک گوتش مرانی سر زمان سپاس ji bo we û ji bo hemû temaşevan û guhderên qenata stêrk got سنگاوە فەرەح بوو لمە گوهدار کرد. گەلێکی سپاس مامۆستا ئەم لە ئاخافنەتەی داویژی گۆداری بکرد کەرم بک. شخواجی دخوازم بێژم وەک خۆستەکە وەک کەسایەتێکی کورد کەسایەتێکی ئیزیدی خۆی خەون و خەیالێکی مە ئەم سەرۆکی خۆ جیان بکەن ئێگۆ خوفەدای گەلێ خۆ کرد سوورەتێکدا جیهانی تەبایی هێڤیامە خۆستەکێمە ئەف فکرێ گۆ هیچ ئەم خەڵاسکردن بی فکری پێک بین تێخم پراتیکێ دێ ئەم نەب زمان تەنێ بێژن civakame şigalê dixwazim bêjim hûn xul xwedî derkevin em wek civata ezîdî em xwedî derkevin em hêzê xwe taybet hêzê xwe parastina ji bo şigalê em nabê ser tikesî tîmî em biparêzin û em jî bivin layiqî ew tiştê got tedhiyê ji bo me hat kirin di pêşerojê em bivin layiqî wan şehîda got heta em karin û biparêzin serok apo rizgar bikin serok apo bî serokekî cîhanî îro herkes azadiyê dixwaze lê her kes nax pratikê de çi pê xwestin wek civaka ezîdî çi kesê got alîkarî kir Kurd Arab hemû kesê got alîkarî kir civata ezîdî gerek ji bîr neke gerek dehtaq bibe bersiv ji bo van tiştê wa ji bo bersivdayîna got qêrkirina şingalê çêbû li hemû cîhanê gerek ezî tifaqa xwe çêkin hemû çanda xwe xurt bikin zimanê xwe bînin olê netew biparêzin gerekî bivin bersiv ji merhela got îrotê de ciyan dikin. بێگومان سپاسیاتە جێ دکن کۆت پەشداری بەرنامەیە مەبوو گەلێکی سپاس. gelek spas ji bo te û ji bo heciyên me temaşe kir ji bo mêvana jî. gelekî spas. Spasiya dikim. Bînerê me bêguman ji bo we jî dibêjim spas dikin kota vêkêriya xwe jî me temaşe kir ji bo we dibêjin rojekê xweş û geş her wiha hêvî û serkeftin.